अस्सलाम वालेकुम। उम्मीद करें ना मेरे सारे फिरा ठीक हो सन। अल्लाह मेरे सारे फिरा में को सलामत रखे। अल्लाह मेरे फिरा में रिज़्क़ जान माल इज़्ज़त आबरू दी हिफाजत रखे। मैं हाँ तो अपना फिरा सफदर अली तुम यूट्यूब चैनल दे बैठे मेरा सफदर अली चांडिया व्लॉग। जेड़े भाई ने नहीं किया सब्सक्राइब तो जल्दी तो करो सब्सक्राइब कर लाइक ते कमेंट। तो अज दा व्लॉग करने पे मज़ेदार शुरू। तो गाल है भाई जा खैर नाल सवेरे उठे से नमाज पढ़े नमाज पढ़ते ना वाला घर ऐसे घर दे थोड़ी जी परेशानी बनी खड़ी है। तो परेशानी यह है जो मेरे लाइफ पार्टनर की तबीयत ख़राब तो उन्हें तबीयत बेसरी ख़राब है यानी कि तो उनकी वजह तो अपने लाइफ पार्टनर की वजह तो मैं परेशान हूँ। जो जो उन्हें को किसी घिन वजा वही हस्पताल की चंगी अच्छी हस्पताल गए उन्हें दवाई इलाज करा था हूँ जहन बनी खड़ा उन्हें को घिन बिना रफ़िया बेगम वाली हस्पताल उत्तर जड़ा ना मैं तबीयत चक्कर बिना तो हुरैन फातिमा को मैं आके महम गाल है जब तू जरा ना स्कूल अपना कुरान पाक दे सबक गिनते जो आई है मैं क्या अबू तू ही मैं कर मैं जरा ना ते को जुदा स्कूल छोड़म दा तो वाला आखे चलो ठीक है खुश थी गया आखे चलो वाल जरा ना मेरे को डायरी गिना दे है चलो मैम ठीक है डायरी गिना दे सा वाला हूँ मैं ठीक मैं ते को मैं स्कूल छोड़म दा वाला मम्मी तेरी को जरा मैं लियाकतपुर के उन्होंने हस्पताल तो उन्हें दवाई गिना को वाल मैं जुसा वाल स्कूल ना वाल मैं तुम्हारे नाल हाँ तुसा वनो मैं ना वना तो हूँ हुरैन फातिमा जिद कर गई हूँ खड़ी है घर तो आखे तुसा वैसे तो मैं वैसा तो हूँ मैं ये सोची खड़ा था जरा ना आप जुलू पहले बकरी ने घास शा कपियों घास शा कप उन्हें को बाले को हम तो तैयारी करो तो मैं घा कप तो हूँ अमदा पे आप जुल दूँ तो हूँ जरा ना उन्हें लियाकतपुर पहले कपे बकरी ने घा कप बकरे खाल खाल पुसार रखे मैं तो खाल डाला पुसार के मैं उन्हें को आके मैं चलो तुसा बकरे खाल खवाओ तो मैं जरा भजा वजा घा कपिया वा तो हूँ जरा ना आप कपे घा जुलदू नहीं घा कपन तो तुसा मैं नाराज हो तो जुलदे पे हूँ घा कपन कपी करना तो मेरा कैमरा मैन हाँ कहना तो जिस वजह तो जरा ना मैं व्लॉग नहीं बनाते हूँ मेरा कैमरा मैन आया करे इंशाल्लाह आप कुछ गा कपी कर दे हूँ आप या गा कपे ये बदे बबली ये खुद आख्या मने ना कहनी लाड करने जिद करने तो हूँ ये वैसे मेरे नाल लियाकतपुर हस्पताल आप पहले घा कप गए अब तो कपड़ा वो बिछा हूँ घा पचा आगे से आ गई हूँ अपनी मुर्गी हूँ कोई कीड़ा मकोड़ा गुड़ लेनी वधिए तो पौली कम से बकरी भी अपने आगे तो एक पहले बधे नू अच्छा भेजा हूँ आप कपड़ा गिदे थे बिछा कपड़ा बिछा गिदे थे हूँ तो कहनो आप घा तो शुरू करें घा टुकड़
اچھا بھائی جان ہوں آپ گھا کی دیتے ٹوک مسئلہ یہ ہوں اپنا گھا پہ تو ہوں گھا جڑا ہے آپ سٹے سو گمی کو انہیں کو سٹے نو آپ بکرے کو ایویں میرا گھا تو رکھیں اندر بانے تو ہوں آپ جو گھا سٹے نو اچھا بھائی جان آپ ہوں سٹ کے دیتے گھا تو گھا جڑا نا مکمل مال سٹ کے دیتے ماشاء اللہ بکرے اپنے کھمدیا پہ تو ہوں سٹن گوں کو گھا تو بھائی اور گئے بدن تو دیکھا ہوں کو بھون سٹن تو گھا سٹن اچھا بھائی جان ہوں آپ آگے تو بھونچا نو بھونچا سٹن کھرلی تو گھا سٹن گوں کو اچھا بھائی جان ہوں گی چاہ ہوں آپ جلد چاہ کیتے اچھا بھائی جان میں جرا نا ادھر گھوں کے رکھ دیتے پہ بندر صاف ہے کہ نا پہلے آپ کرن بندر صاف میں کیمرہ مین کو کہتا ہے بندر نکالو ذرا نا صاف کرنے سے پہلے کرن صاف اچھا بھائی جان آپ سٹ کے دیتے ہیں گھوں سٹ کے توڑی سٹ کے دیتے میں کو ہوں آپ جو گھا چاند گھا اندر سٹن گھا مکس کرے نو مسئلہ یہ اپنی گھو کھڑی بکھی تو ہوں آپ کو گھا سٹن نہ گھا چاہیے اچھا بھائی جان آپ ہوں گھا کی دس سٹ گھا سٹ ہوں ٹھیک ہے آپ فارغ تو ہوں دیکھ دوں اچھا بھائی جان آپ ہوں گھا سٹ ٹھیک ہے فارغ ہوں جڑا نا یہ تو کم ٹھیک ہے مک یہ تو فائنل ٹھیک ہے ہوں اگلا کام نیکسٹ اگلا کیا کرنا تو بس بکرے گھا کھادی کھڑی تو ہوں کو بھی گھا سٹے نو چاہ اچھا بھائی جان شکر الحمدللہ جرے جرے کام ہیں اور ڈبے گھا شا کھسن کے بعد پانی پلاتے چھان دے بعد کھڑے ہوں جرے آپ تیاری کریں آپ جو پہلے دوائی کھنا تو موٹر سائیکل گڈن موٹر سائیکل گھٹ تو دوائی کھنا جلد پیسے اچھا بھائی جان بھائی تھوڑے نے کر کی تیاری تو ہوں جرا نا جلدا پہ ہی تو اپنا حران فاطمہ تو جرا نا کن دیا کرے والی پاتی کے دل والی کی وجہ تو جرا نا کن کھڑے سجے جو سنارے کنے تھوڑا سیدھا کر بین تو اپنا موٹر سائیکل نکلے قرآن فاطمہ بھی یہی کھڑا بو دانا نکتا کھڑے قرآن فاطمہ نہیں دے کن دے جو سنارے کنے کٹ بینو تو سمجھدار تو جو دے کے سنارے کنے سنارا بازار جو بھائی کنے اچھا بھائی جان آپ جڑا نا سنارے کی دکان کو نہ تو واپس گھر بن گیا جو بھائی کو پہلے پوچھے تھے کیا اچھا بلاک بنا سکتے تھے لیکن بھائی نے آ کے نہیں بھیا معذرت
تو آپ کہیں زبردستی تو نہیں کر سکتے جیسا کچھ کیوں نہیں بڑا ہونے دے بھلا بھی آخر ہندو بہتری ہو کے ہندو نہیں ہوتے کوئی مسئلہ مسائل کی وجہ جو آگے فلاں بندہ ہے ہوتا ویڈیو بنانا ہوگا کوئی مسئلہ تھی چکا ہے تو یہ وجہ تو آپ ویڈیو کیسے بنایا تو ہوں آپ یہ جگہ سے گھر اور آپ ممی سمجھ جی نا تو ان شاء اللہ ان گھر پہنچے تو آپ تیاری کرتے روانہ پھر سفید جان آپ جرا پٹرول جدھر پوا پمپ تو پٹرول پوا کے پٹرول پوا تو ہم آپ لیاقت پور اللہ تعالیٰ خیر دعا کرے اللہ پر ضمانت کر کے دل پہ لیاقت پور اچھا بھائی جان آپ ہوں لیاقت پور کے نیڑے پجے وجہ سے 3 کلومیٹر آنا پہ تو بال گئے تھک قرآن پاک میں تھک پی ہے تو وہاں آ کے اب تھوڑا جا روکو جا میں صحیح کٹ کے نا کیونکہ روزانہ دے میں آ کر چلانا والا تو نہیں میں آپ ہی تھک پہ تو ماشاء اللہ میں دیکھنا تھکر تو اتنا کڑکی کافی حد تک کٹی چکے کافی حد تک کڑکی کٹی چکے یہ دیکھ کتنا سارے کڑکی کٹی گئے تو حال بھی لگ گئے ماشاء اللہ جی میں آ کے ہم نا جمعہ تک یہ سب فائنل تھی ویسے یہ سارا کچھ فائنل تھی چکے اچھا بھائی جان آپ کو جیسے لیاقت پور سے پل جتوں کے تھلے بینی پی ریل گاڑی کی لائن تو یہ ہوں آپ کو جیسے اتنے ہوں چڑھتے پے سے تو بس یہ تلے لا تو سامنے آؤ سے رفیہ بیگم کی ہسپتال تو ان شاء اللہ بہت دوائی تھی تو پتہ نہیں اندر بلاگ بناؤ ڈالا ہوئے یا کہنا لیکن کوشش کرے سو تو بلاگ بڑھے سو کہ اگر الاؤ نہ ہوئے تو مجبوری ہوتے تو یہ ہوں آپ جیسے ریل گاڑی کی لائن سامنے یہ ریل گاڑی کی لائن یہ بنگلے عمارت لیاقت پور یہ آگے سے لیاقت پور جگہ نا آپ ہسپتال اچھا بھائی جان ہوں ایسے تک ہوٹل دے ایک کم دے سے بریانی حوران فاطمہ بیٹھی ہے اپنا بریانی کم دی بریانی نہیں کم دی بیٹھی ہے اپنا لیگ پیس کم دی بیٹھی ہے کیسے بیٹا ماشاء اللہ اللہ پاک ہر مسلمان کرے اس میں برکتیں عطا فرمائے اب جو ہے نا ڈاکٹر سے فارغ نہیں ہوئے ابھی ٹیسٹ آنے والا ہے ٹیسٹ کی رپورٹ تو میں نے بچوں کو کہا چلو تمہیں بریانی کھلا لوں یہ دیکھیں ماشاء اللہ یہ فاطمہ بیٹھی ہے تو میں کیمرہ مین خود بیٹھا ہوں اچھا ماشاء اللہ بجانا ہے دیکھو لیاقت پور دے ماشاء اللہ ڈھیر سارا کام حکومتی کام تھیا کرے مارکیٹ دے چھپرے بڑھیا کریں تو یہ دیکھو تو میں گنن گیا لسی تو بالا کی میں کہ چلو ایکڑ سے لسی پلاواں تو ماشاء اللہ چیک کرو تو یہ لیاقت پور دا شہر اچھا بھائی جان یہ بھی نہیں بھی ریل گاڑی حوران فاطمہ آ کے تھی جو میرے کو ریل گاڑی دکھاؤ چا تو وینے بھلا روک دیتے سی یہ بھی نہیں بھی ریل گاڑی تو حوران فاطمہ تو چلو خوش تھی پئی خوشی تو ہوتی اصل بالیں تھی اپنی کیا خوشی اپنی تو ہوتی ذمہ داری بیٹا دیکھ لیا گاڑی چلیں اب ابھی کھڑے رہیں چلیں چلو ٹھیک ہے السلام علیکم امید کرنا میرے سارے بھرا ٹھیک ہو سن اللہ میرے سارے بھرا میں سلامت رکھے اچھا بھائی جان خیر نال کل جرا نا آپ لیاقت پور اٹھی ہے سے جو آمدے لیٹ تھی گئی سفر ہے ویسے تو میں سفر دا روزانہ دا ہوں لیکن یہ جو ٹاپ بننا تو ٹاپ آمنا 25 کلومیٹر ہے دور میرے شہر کو میرے گاؤں کو تو ول جڑا نا رستے دو چلنا کہ صحیح بھی کٹھے ایسے تو تھک بے سے والا گھر جڑا نا آج نہ پجے سے اثر تو بعد جو پجے سے والا جڑا نا آپ گڈے سے صحیح والا آئے میرا بھائی تو والا چاہ گیا ہی موبائل وہاں کے جو میں جڑا خبریں سنتا
वाला जरा ना आप वाले ब्लॉग नहीं बना सके तो जरा ना हस्पताल जिले वाले गए से तो हस्पताल दे विच जो उत्थे कर हर जगह लेडीज़ दा ही खाता लेडीज़ दा खाता है तो ई वजह तो उत्थे कर व्लॉग बनावन कोई अलाउ करना है। अस्सलाम वालेकुम, क्या हाल है? ठीक हो? खैरियत है? तबीयत ठीक है? खुश रह गयो। हाथ नाल पटाना बड़ी डातर क्या नहीं? अच्छा उजड़े ना पे हूँ। हाँ उजड़े ना पे। हाँ भी पलोथी से। सुभान अल्लाह सुभान अल्लाह, मेरे सामने क्या तस्वीर है। अच्छा बेगान ये हूँ मेरा बेटे कज़न तो मेरे चचे का बेटा है तो पे गिरे ना तो मैं चलो सलाम दुआ करके को। अच्छा बेजान गाल है जो भला कहना हाँ व्लॉग बना मन दास व्लॉग वाला उतर कहने से बनाया बावला घर खैर वापस वाला से तो परेशानी यह बनी खड़ी है। डॉक्टर ने यह गाल की थी जो ऑपरेशन थे से तो और उन्हें को है रसोली तो कोई पता क्या नहीं बच्चे थी वन या ना थी वन तो हे नसीब तो आके थी वैसन लेकिन अल्लाह दे माँ का आसरा करो। हे नसीब तो अल्लाह तो दे से नहीं नसीब तो वाल अल्लाह दा काम है देवन ना देवन ये वाल मेरे मौला दा काम है। तो सूरत हाल है ये तो बस दुआ करो अल्लाह खैर करे अल्लाह रहमत करे। ये अज दा मेरा मज़ेदार व्लॉग तो वीडियो अच्छी लगी होवे तो कमेंट लाजमी करे सो तो अपने फिर सफदर अली की इजाज़त ज़िंदगी बाकी रह गई तो अगली वीडियो मुलाकात है। अस्सलाम वालेकुम।